اسلام عليڪم سنڌ واسيو جيئن ته آئون توهان جو پنهنجو سنگر شاهد علي جيئن ته هر دفعي منهنجو البم ايندو آهي هن عيد تي البم توهان دوستن جي لاء هڪڙو عيد جو گفٽ آهي تمام بهترين جنهن جي سليڪشن اسان جا محبوب اسان جا پيارا شاعر جيڪي آهن ادا امداد اداسي ۽ امجد شيخ هر دفعي انهن جي سليڪشن ۾ ايندو آهي هي به انهن جي محنت ۽ انهن جي سليڪشن آهي ٻنهي جي ڀائرن جي ۽ هن عيد تي اٺاويهين روزي تي ڀاء امجد جي شاعري جيڪي آ ان جي نالي سان جيڪو گيت آ سو عارف انٽرپرائز ۾ رکيو ويندو جيڪو توهان دوستن جي لاء ٻڌندڙن جي لاء جيڪي انتظار ۾ آهن انهن دوستن جي لاء هڪڙو عيد جي گفٽ آ محبت جي گفٽ آ هيء توهان دوستن ڏي اٺاويهين روزي تي انشاء الله تعالي توهان ڏسندؤ به ۽ ٻڌندؤ به تمام مهربانيون سنڌ واسيو. السلام عليڪم سنڌ واسيو جيئن ته آئون توهان جو پنهنجو سنگر شاهد علي ٻٻر جيئن ته منهنجو البم عيد جو اچي رهيو آهي ڌماڪيدار عارف انٽرپرائز ۾ جيئن هر دفعي ايندو آ اها عارف جي ڪمپني ۾ جيئن ته تمام سپر هٽ سليڪشن، ڌماڪيدار سليڪشن، چيف سليڪشن ادا امداد اداسي ۽ امجد شيخ انهن دوستن جي سليڪشن هوندي آ ان جي نظر ۾ البم اسان جو هوندو آ ۽ ٻيا دوست به سو تمام مهرباني سنڌ واسين جي. او ميري وڃائي ڇڏي اڌ اعتبار تي ڪيڏو يقين ڪيو ڪوڙي تنهنجي پيار تي چوين پيو ته گڏجون ٿا اڄ يا سڀاڻي اي رب تنهنجي سامهون نه آڻي. ڇا دنيا درد گهٽ ها ڏنا جو وري تو ڪيا دشمنا او ڇا دنيا درد گهٽ ها ڏنا جو وري تو ڪيا دشمنا ڇا زماني مون سان گهٽ ڪئي هئي ڇا زماني مون سان گهٽ ڪئي هئي ڇا اڳي نيڻ گهٽ هارنا جو وري تو ڪيا دشمنا. هو جن کي خبر هئي تنهنجي منهنجي پيار جي، انهن پڇيو ويا آهيو ڇا ڌار ٿي، مون نه ڪئي ڪوڙو سمجهي، مون تي کليا پو منهنجو يڪي هيٺ ڪنڌ هو، ڏک ٿيو وا. آء گهرئون گهر، مون سان نه ملين تون ڪهڙو مون ڏي گهڻو پنڌ هو. جنهن ماڻهوء سان منهنجي دل روئاري ٿو، جنهن ماڻهوء سان منهنجي دل روئاري ٿو. ساهس رکان ماڻهو پيارا سور ڏئي ويا مون کي محبت ۾ دل وارا سور ڏئي ويا منهنجو پيار ڇڏيو ٺڪراوي ماڻهو ڪنهن جو در کڙڪائي محبت جو قدر ناهي سلامت غريب.